لڳیاں پن ساریاں۔ ݙیہدے پئے وے، انہیں پلیٹیں کوں روز دھووݨا وی پوندے۔ پہلے ویڈیو ہی میݙی ہوسی پئی، اے ݙیہدے پئے وے سامݨے سنی جا ہے۔ اتھاں کر پہلے ساری ݙیہدے پئے وے سنی جا ہے پاݨی، انہیں پلیٹیں کوں دھوتے سے تے پاݨی ذرا، پاݨی والی اوہا سنی جا پئی ہے، پچھوں سامݨے نظردی پئی ہے۔ پلیٹیں کوں دھووݨا پوندے نا، موٹر چلا تے دھوتے سے تے سنی جگہ پئی ہے تے اے کجھ پلیٹیں دے اتے اڄاں ہی مٹی ددڑ ہے پئی تے کجھ بالکل صاف ہن۔ روز نہ دھوو نا، پاݨی بالکل کم ݙیندن۔ ہیں ٹائم موٹر بند ہے، ساݙی فریم بڑی ہوئی کائنی، ہیں وجہ کنے موٹر بند ہے۔ اچھا دوستو، سب توں پہلے اڄ میں سلام کرݨ بھل ڳیا، السلام علیکم۔ دوستو، ہک تاں اڄ کبوتر جھلی پئے سے، انہیں دا ݙوجھا جٹ کائنا ہئی، ہک پرندہ ہئی، ݙوجھا کائنا ہئی۔ او ڳولے سے اڄ انہیں واسطے، ہیں واسطے اڄ انہیں دی شادی ہے۔ ݙوجھا جٹ ڳولے سے، او ݙکھیندے سے تہاکوں۔ پہلے ہک ودا ہئی، لیکن اوندے نال دا ملدا ہویا کلر تاں کائنی لبھا، تے لیکن ہک زرد ہے، ݙوجھا مٹی کلر دا۔ ݙوہیں جول تے ݙکھیندے سے۔ اڄ والی ویڈیو دوستو ݙیکھسو پوری، تاکہ بالکل ویڈیو دا جیویں جیڑھے طریقے نال اونکوں میں ڳولیم، ساری معلومات تہاکوں مل سڳے۔ انہاں کوں ہیں ٹائم ݙوہیں کوں ڈھکی کھڑاں آپت دے وچ پنجرے دے وچ، لیکن او ٻئے ݙو کبوتر پروں ٻئے آئے ودن، جیڑھا پہلے دا ہئی اوکوں چھڑواوݨ واسطے، اوکوں چھڑواوݨ کیتے آئے ودن۔ سامݨے، اے سامݨے نظردے پئے نی سئیں کری ہے کبوتر، اے ٻئے ݙو ݙیہدے پئے، ہک رتے کلر دا تے ٻیا کالے کلر دا، چھڑواوݨ آئے ٻیٹھے نے انہاں کوں۔ اے کالے کلر دا جیڑھا ایندا جٹ کائنی، او عنقریب ڳولیسوں۔ اے جیڑھا ہے ایندے، اے ٻچے نکتے پن ݙو، اے ݙو جٹ ہن نویں۔ ݙوہیں دے کلر ملدے جلدے کائنی، ہک the colour ٻیا ہے، ݙوجھے the colour ٻیا ہے۔ اے سامݨے نظردے ہی پن۔ ایندے جیڑھا اے کلر ہے مٹی رنگے ٻیٹھے نا سامݨے، ایندے کلر دا ݙوجھا کبوتر کائنی ملیا، ہیں واسطے او مادی اے رتے کلر دی جیڑھی ایہا جٹ کیتے سے۔ اے ہݨ کڈھیندے سے ٻاہروں، اݙݨ دی کوشش ٻہوں کریسن۔ اے وݙی ہے پئی، چھاݨی کوں وݙی جالی لڳی ہوئی ہے، لیکن چھوٹی کھلیندے سے ہیندے کبوتر کڈھینوں۔ ݙیکھو، اے بھڄݨ پئے ڳئن۔ اے ݙوہیں بھڄ ویسن، ہک کڈھیساں، حالی کوں بند کریندے ہیں۔ سامݨے زمین پئی ہے تے ایں زمین کوں ہل لڳے پن، پاݨی کائنی سے ݙتا۔ اے ہیندے نال والی زمین دے گھاہ ہی کل کاشت کر ݙتے سے۔ اے 10، 15 ݙینہہ تک اتھاں فل سال ہوسی۔ سامݨے زمین نظردی پئی ہے، جیڑھی بالکل کوری نظردی پئی انہیں وستیاں دے نال۔ اتھاں کر کنولا رادھا پئے، کنولا کاشت تھیا پئے ساری زمین دے وچ۔ سامݨے چھوٹی کیاری نظردی پئی ہے، خالی بالکل کوری نظردی پئی ہے، خشک جگہ نظردی پئی ہے۔ ہیں جگہ دے اتے تھوم راہوݨے۔ تھوم اڄاں ملیا کائنی، مل گھندے ودے سے۔ مل ویسی جلے نا، او اتھائیں کر پاݨی لا تے دوبارہ اتھائیں کر تھوم رہا ݙیسوں۔ سبزیاں دا بیج ٻہوں سارا گھنݨا ہئی، اڄاں سبزیاں دا بیج ہی کائنی ملیا۔ واڑ ہن جیڑھے، لوکیں دیاں زمیناں تیار تھیاں پن، اڄاں ساݙے واڑ ختم کائنی تھئے۔ اے عنقریب ہݨ ختم تھی ویسن، ہک ݙو ݙینہہ تک۔ بالکل قریب جیڑھے کپاہ ہے، کھڑی ہے، اوندے وچ ہی جانور چھوڑی کھڑے سے، ول کٹے لکڑیاں جیڑھیاں او کٹ گھنسوں۔ اے سامݨے جانور چھوڑی کھڑے سے ساری زمین دے وچ۔ امب دے پودے ہی ہن، امب دے پودے ہی تروڑی ویندن۔ پچھوں نظردے پن نا، کجھ امب دے پودے اتنا خاص کائنی، زیادہ کائنی، بالکل تھولے جن۔ اتنا زیادہ کائنی۔ 300 پودا لایا سے، جنہیں چوں 20 توں 22 پودے بچن سارے۔ ٻئے سارے جیڑھے ہی ہن، ختم تھی ڳئے، سک ڳئن۔ اے سامݨے زمین جیڑھی نظردی پئی ہے، ایندے وچ 150 پودا، 100 پودا ہی 1 ایکڑ ہے۔ ایں 1 ایکڑ دے وچ 100 پودا ہی، جیندے چ ہݨ بچے کھڑے ہن ہک، ݙو، ہݨ ست توں اٹھ پودے بچے کھڑے ہن سارے۔ اے واٹر دے سامݨے جیڑھے چھوٹے چھوٹے پودے نظردے کھڑے نے، مٹھڑے دے نے، اے ٻہوں زیادہ تعداد ہے انہیں دی، او ہی ہݨ بالکل تھولے بچے کھڑے ہن۔ پودے سارے اتنا زیادہ، جتنا لڳے کھڑے نے، انہیں کنے زیادہ مر ڳئے۔ پودے ہیں وجہ کنے دوبارہ اساں راہوݨ چھوڑ ݙتے۔ جیڑھا امرود دا پودا ہے نا، او رہندے سے، او مردا نہیں۔ سامݨے وستیاں دے نال نظردے کھڑن پودے، اتھائیں کر ہک وی گھر دے تے انہیں چ ݙو پودے مر ڳئن، ٻئے سارے اونویں کھڑن تے۔ سامݨے باغ امرودیں دا وݙا ہی ہے پیا، او کاشت کیتی کھڑے تھے۔ وݙا باغ ہے جیڑھا او وکدا کھڑے، چھوٹا باغ ہے نواں ہی کاشت کیتی کھڑے تھے۔ واڑی واسطے زمیناں ساریاں کل ہل لڳدے ودے ہن، تیار تھیندیاں پئین۔ سامݨے ساری زمین جیڑھی نظردی پئی ہے نا، ایندے وچ متیرے واڑی رہندی پئی ہے۔ سب توں پہلے دوستو، اے جیڑھا درخت تلے کھڑے، کتنا پیارا لڳدا کھڑے۔ چھتری نما درخت لڳدا کھڑے۔ اے بکین رادھی ہاسے کوں 2 سال تھی ڳئن، لیکن اتنا وݙی کینی تھئی، بالکل چھوٹی کھڑی ہے تے ودھدی نہیں پئی، بالکل ہی اتنا چھوٹی ہے۔ ہوں ویلے جیلے رادھی ہاسے بالکل چھوٹی جئی ہئی، ایویں انگلی برابر ہی، ہݨ تاں بالکل وݙی تھئی ودی ہے ماشاءاللہ۔ زمین خراب ہے نا، ہی وجہ کنے سامݨے بالکل وݙی نہیں تھی۔ ہیندے نال دے جیڑھے درخت یا ݙوجھے پودے ہن، اے سامݨے ٻیر کھڑی ہے، ایندے کنے بعد اے رادھی ہوئی ہے، اے وݙی تھی ڳئی ہے، ٻکریاں ہی کھا ویندیاں رہ ڳئن، او سامݨے نظردی پئی ہے۔ کھجاں ہن جیڑھیاں او کٹائی کرا ݙتے نے ساریاں، بالکل تھولیاں بچیاں کھڑن، جیڑھے چھوٹے بچن پھلدے کائنی۔ ایں موسم تاں ویسے بارشاں رہ ڳئن، بارشاں جو رہ ڳئن ہی وجہ کنے او جیڑھے اتے پنڈ ہے ساری او کر ڳئی ہے، کھجور تلے ڈھہہ ڳئی ہے۔ ہݨ صرف کھجاں بچیاں کھڑیاں، انہاں دی موسم ہݨ کائنی۔ اے سامݨے ٻیر کھڑی ہے، ٻیر ہے جیڑھے بالکل ٻیر چھوٹے چھوٹے ہن، بالکل ہی سائز دے ٻیر چھوٹے، اتنا چھوٹے ہن، ہی وجہ کنے او کوئی کٹائی کرا چھوڑے۔ اتے سامݨے بالکل سامݨے جگہ ہے جیڑھی اتے ہتی، مطلب جیڑھی اوندے اتلی فرنٹ تے جگہ ہے او ساری کٹائی کرا، تلویں جیڑھے کجھ لکڑی بچیاں کھڑین، انہیں اتے ٻیر ٻہوں موٹے لڳدن، ہی وجہ کنے بچا گھدے سے۔ اتے ساری اے ݙیہدے پئے نا لکڑی، اے ساریاں کٹ گھدے سے، تلے بچیاں کھڑین۔ جیڑھے تلے ہن، اینی موسم ہݨ اے پھلدی پئی ہے۔ جیڑھیاں تلے ہن، اے انہیں جیڑھے ٻیر ہن بالکل موٹے تھیندن، جیڑھے اتلیاں کھڑن، اڄاں ݙو لڑیاں او اتلیاں بچ ڳئن، انہیں کٹݨا، انہیں دے اتے بالکل چھوٹے لڳدن ٻور۔ دوستو، امید کریں ساݙی اڄ والی ویڈیو پسند آئی ہوسی۔ دوستو، ساݙی ویڈیو ݙیکھݨ واسطے شکریہ۔ اللہ حافظ۔